مزامورنا إزمة دبزي مزامورنا قدمن حجن بعمقت زدهسس بحبرة زمرتن موزيقኛታትን ኤርትራ ኣብ ሰሜን ኣሜሪካ ዝዳሎ መደብዩ ሰላም ኣምላኽ ምስኩላትኩም ይኹን ዝኸበርኩም ተኸታተልቲ ምስ ድሃይ መዛሙርና ብሕብረት ዘመርትን ሙዚቀኛታትን ኤርትራ ኣብ ሰሜን ኣሜሪካ ዝርከብ መደብኩም ዘለኹም ናይ ሎሚ ዕዱም ጋሻና ሓውና ዘማሪ ዳንኤል ሃብተዩ ምስልሎና ዕላድማ ምሳና ሓሚልኩም ክትፀንሑ ብክብሪ ዕድመኩም ዳኒ ሓዊ እንቋዕ بسلام نزاخا علمنا أخبرك أبسعد سنسترخبكنا بسمين بسم عدالة تزميلهم يغني لك أنا مهندس لاني زي مسماكي إير بيل لغتكم في أوكلاند في سمين أمريكا زلهم سلامنا أخذكم دسنا بلن Thank you داني حاوي وتحاوي تبل مزمورك زقرك زينات كان مخانا فليت أنا ببعلي حقيقي Okay. يا سلازي دس لنا عهد زمرنا مو سمعت خا مزبار بركتنا يوقت الألم جزء ناسترو تزمرنا actually ساقا هذا مدتني عكاسيت وهذا مدتني فلين ويك وين الله يا بس نقول زمان كخبر أما كدسبي هاجر كتملك أنا كاتبي سمكا كخبر أما كدسبي هاجر كتملك وأنا كاتبي تحاولنا أما سوي زيتان فوقوان لا ينفس حبي سمكا كخبر أما كدسبي هاجر كتملك أنا كاتبي سمكا كخبر أما كدسبي هاجر كتملك أنا كاتبي توانجلنا نويسبل بلكي بتأمل يفوسوا حواتنا يرايو كلهم أورا أكامل يناوزو أذكر حال خير أكامل يناوزو أذكر حال خير وحاوين بين أمسوي نايم في صحابي سمكاك خبر أما كدسي هاجر كتملك ينات كاسبكي سمكاك خبر أما كدسي هاجر كتملك ينات كاسبكي من نبقى جمهوري سوا اتحاوي مسوي إن المركب ما يتوى تناي حوايا منفر جونا نندوي تناي حوايا منفر تحاوينا أمسوي زيتان فوقوان
حاوي سمكات كتخبر أما كتسبي عقل كتملك بنات كاسبكي سمكات كتخبر أما كتسبي عقل كتملك بنات كاسب تحاوي أما سوي زيتها في وطنها نايم فسحاوي سمكات كتخبر أما كتسبي عقل كتملك بنات كاسبكي سمكات كتخبر أما كتسبي عقل كتملك بنات كاسبكي تحاوي أما سوي زيتها في وطنها نايم فسحاوي سمكات كتخبر أما كتسبي عقل كتملك بنات كاسبكي سمكات كتخبر أما كتسبي عقل كتملك بنات كاسبكي آمين هللويا እግዚአብሔር ባርክ ካለን ይሐወል حبيبي مجموعة thank you نزل زحمتنا أبيعمسنا كوكي كان شيء كم تكفلنا علينا سبزون كان نحن بركة كم هني عم تفون موزون زواجين That's a long time. Probably Carolina and Cartoon can Zimar do Zimmer. Wala Naikal Muzum Sit Kanaka Zimar Jimmer. I think 1988 is the Master Chat Convention London. Until what comes more درجة كبيرة ذكرني to orphan كان عم خلنا مشت كل زين زمر جمعنا زمر السلام وزمر الناس وزمر الفماتي الذي قبل إشتري إن زمر بيعلم مالتي مشت يكون number nothing personally ما خلوا بقى بس يختموا في جمر لكن I think عصر chance ما نشوف تانيو ناي درجة كبيرة زمر تانيو شروطي نبرة يوم كده أو غير chance يعني زوج نبرة ذكرني وَرِوْ يَمَسْوَرًا يَمِيوْنُ يَمْدُرْسُرًا كده بدنا نبزق نزمر نيرنا ስለዚህ ልትሰይ እስራኤል ወድማውስ ስለዚህ ሞ ስለዚህ ታው ነው ለመጀመሪያ ጊዜ አስመራ መስከርኩ ጆን ሰሎሞን ጊታሪስት good guy ጽቡቅ ጊታር ታር የማግኘት በሳማ ዘሎ አለ ጊዜ ምረቃን ይወና ናይ ሕክምና ተማሮ I think 1990 was funny ስለዚህ ክላም ከሎን ሆስፒታል ላይ ስለዚህ ጊታርና ሐዘን ላይ ከሎ ናይትስ ባጋ ቢሶ ካንተስ ሞር ለቢና ማለት ክብር ለኢየሱስ ይሁን አይና አሸናፊነቱ አያል ደሱ የገለቱ መዝሙር ማለት ተጋጊ ለህሪው ፈቲው ወለት ልምሳይ እናት ከመዝሙር ከለው ካለው ወይ I think ኮንጌሮ ሰጣዋና ነው መስለን ይሄ ስለዚህ ሳብ ካሴት የላ ብዙ ኮንቴምፖራሪ ያፈለጥኔ ስለዚህ ተስፋ هجي أبزح جمين كأبزح زلخايا درجة وتبرع بزلخايا كلها في كاس نتشعبه مصحف الجمر دانيل انتين معك أو خلها لا نحاول هجي زمان خجبر كالوسي كان زبر كامل كأنه يجمر خون بين أزيو حيلة يوم ناتو مصحف مدرس كلا كتسوي زخايا مالته يلوم مالته يكون أنت حيلة بين ذات مجمع يا مصحف زجمر لكن سنتين معك يا خجي استبعد انتين وبدو مجمع ጊዜ ወሰደ ማለት ምክንያቱም አምላክ ከበቃ ከሎ ውበት እንጂ ውበት ከበቃ ከሎ በጠቅላላ ይዘበቃ ነጥቶሉ ግን ምፍተሩ ኤክስፓንድ ምንዋል ምስፈሩ ምንዋል ግን ናኸት ምልከታው
ስለዝኾነ ጊዜ ሞር መውሰድኩም ምክንያቱ ሳን ጊዜ ምውሳድ ሳን ሜዲቴት ምግባር ሳን very focused ወይ ከዓ ተወኪልካ ንሰራ ሓደ ነገር እቲ ውበትካ ብድጉሉ ክተርፍ ትኽእል ማለት እዩ ስለዚ ኣብ ክንድናትካ ናይ ካልኦት ሰባት ናይ ዝምበር ማለት እዩ ስለዚ ኣነ እንታይ ንበልኩ ሞር ጊዜ ክወስድ እቲ ጊዜ ምውሳድ ክፈላለ ክእል እዩ ምስ መንፈስ ኣምላኽ ፅቡቅ ንቃል ኣምላኽ ብምትንታን ኤክስፖዚቶሪ ብዝኾነ ዘማራይ ንቃል ኣምላኽ እዩ ኤክስፓንድ ዝገብሮ ማለት እዩ ይገልፆ የስፍሖ ማለት እዩ ስለዚ ሞር ኣብ ቃል ኣምላኽ እናትፈአል ግን ብምድራስ ወይ እውን ብሚዛም ማለት እዩ ጊዜ ምውሳድ ንካልኦት ሰባት ኮንሳልት ምግባር እውን ከምዚ እንታይ መሰለካ እንታይ ማሕሰብ ምውስኽካ ብዛዕባ እዚ እንታይ ይርዳእካ ኣብነት ቃል ኣምላኽ እሰይ ንበሎ ብዛዕባ ሓጎስ እንተሪእልና ሓጎስ ብክርስቶስ የሱስ እንታይ ማለት እዩ ሰብሲ እንታይ ዝኾነ ሓጎስ ብጎይታ ምሕጓስ እንታይ ማለት እዩ ኢልካ ናይ ሰብ ሓሳባት ተስፍሑ ማለት እዩ then I'm not ማለት እዩ and something very important ድማ brave ተባዓት ቅድም ናይ ኣምላኽ ውበት እዩ ካልኣይ ነገር ድማ ንህዝቢ ኣምላኽ ማለት እዩ ግን ንሕና ኣብ ፈተና ኢና ዘለና ነቲ ኣምላኽ ዘኸፈንስ ንህዝቢ ኣምላኽ ከነመሓላልፎ ኣብ መፈተና ኢና ዘለና ፐርፌክሽን ሂንድራንስ እዩ ፍጹም ዝኾነ ውበት ዝበሃል ነገር ኣምላኽ ኢዳ ፍጹም ውበት ዝብል ኣብ ሰብ ከዓ ትከሎ እናተሰርሐ ዝኸይድ ማለት እዩ ስለዚ ከይሓፈረ ከይፈርሐ ንቅድሚት ዝወሰሉ መንገዲ ወይ ንቅድሚት ዝወሰሉ መንገዲ ክግበር ድማ ፅቡቅ እዩ ማለት እዩ every opportunity ክትጥቀመሉ ምኽኣል ንኣብነት ኣብ ጉባኤ ክኸውን ይኽእል ግድና ይኮነ ኣብ ዓመት ኣዳራሽ ክትዝመር ማለት እዩ ክልተ ሰባት ኩለኻ እግዚኣብሔር እዚ ኣብ መንፈሰይ ኣንፅዮ ሓሰበይ ኣንፅዮ እሞ ኢዛረብ ከይክዝምረልኩ and then open ከዓ ትኸውን እቲ ክሪቲክስ ማለት እዩ ብፍላይ ኮንስትራክቲቭ ዝኾነ ክሪቲክስ ዝበሃል ኣሎ ካንፀካ ዝኽእል ነገር ማለት እዩ ኦፕን ትኾንካ I think ዝምበኣል ብጣዕሚ ደስ ዝብል እዩ ሰለስተ ኣልበም I think ኣለካ መስለኝ ሶፋር ስጋብ ሕጂ እቲ ኣብ ኣልበም ዝወፀ ማለት እዩ ካሴት ናስተሰዲ ዋላ ካልኦን ኣለካ ዘይወፀ መስለኝ ሕጂ ማዓሲና ክንፅበ ማለት ናይ ብሓቂ ምሽከለ ማስዘይ ክሓዲ ኣዝዩ ብዙሕ ሰብ ብመዛሙራትካ ከምዝባረኽ ስቲል ማለት እዩ ናይ ብሓቂ ገሊ መዛሙርሲ ናትካ ምዃኑ ዘይፈልጦ ኣብ ጉባኤና ንዝምሮ ባይከርስ ብዙሕ መዛሙር ሕጂ ብዙሕ ፅልዋ ኣለዎ ኢለ ዝሓስብ ማለት እዩ እግዚኣብሔር ኣባኻ ዝቐመጦ ፀጋስ ሪኢና ኢና ንሪኦ ከኣለና ማለት እዩ ሕጂ መዓስ ኢና ክንፅበ ኣብ ዝሓለፈ ዓመታት እሞር መፅሓፍ ምፅሓፍ ኣብ ሊደርሽፕ ዘጎይታ ምባል ካልእ መፅሓፍ ኣብዚ ጆሴፍ ሊደርሽፕ ኣካዳሚ ቤግ ኣካዳሚ እና ኣብኡ ሞር ኣተኪረ ጊዜ ወሲነ ማለት እዩ ብመዝሙር ዝምረ ወየዳ ሰልጠና ኮይና ታንሽ ተዋዓድና ጊታር ከምዛ ሕጂ ዘለኽዋ ዝምርና ስለዚ መዝሙር ይተፈለኹ ኣብ ምንታይ ግን ኣብ ሲዲ ወፅኣ ኣብ ዩቲብ ወፅኣ ብሮድካስት ምግባር ግን ብርግፅ ደኺመ ማለት እዩ ስለዚ ሆፕፉሊ ኣብ 2024 ሓንቲ ከምቲ ናይ ቀደም ርባ 12 ክንረክቦ ይብልካ ስለዚ ዋላ ሓንቲ ክልተሲ ዋላ እውን ካብቲ ናይ ቅድሚ ሕጂ ዝተዘመረ ክወፅእ ተስፋ كمان عاملة هيك طب بسرعتي يا حلوسي كريستيان بمخاني تبدل مزمور مالتي كأب كمي كونتات كلا خيخا درس كيا بزعوا تزاريبك تزمرنا حلوسي حان خاطن فترة من زمان هذول هاتكون كلمة اللي زمر كتب ولا غيري موقع في سنبركة يكون إمباكت ببركة تذكرك فتوى جرات الله أب ذكرنا تسمع بعدين يوز يا تسمع بعدين أب كارن كله يا تمس مودين بيري أب تروانة المسحة يونا بيري له هذا عبي حطوا بيرون مالتي حطوا in a sense
financial lifestyle غيار سترى صوت الميلاد نرسي على سوقي صار غير لكن ما مالتي كان bigger family سلسلة براني نرسي financial risk lower than بدأ سنة بدأ سنة lifestyle جعل سوقي مالتي اشتغل عليه من قد كان فتينة كم حي شوي إذا حسب نكركن ناب سكدة عينة كيك مالتي extremely help عليه نعم يجمع بزبو عادي ولا مالتي معناته كاب عمين العرسي تصور فتينة مسلمين then تجزيتي كنا نقوله there was a time what is the point تايت معناته تي كنا هذا نستخدم تحكسون كمان هذا financially تاشمي يقبلون كان نعم بعد أكيد ولا ما تجي الحالة على زي برد توني ها كم تزبط كم تعني سلزي then استوصل كذي أبلو سبحانه موداتي ما تجي حركنا في church تمارسة استوى بعض ما تجي مثلا جميعنا then الناس اللي هو أعرف እግዚአብሔር በመንፈሱ ለክርስቶስ ለመዘበለ ሰላም ለክርስቶስ ለመዘበለ ነው ከቅዱሶ ነፍሴ ከመዛሃሎ ለፍሬ ማለት ነው ለሐራማ ቀልስበት ከለና ታምዙ ከዚህ ማለት ነው እስከለኒት መዝሙር ናዘሙር ቆሎ ሰባት ፈሮ ኪሮና ጸሎት ነው ናይ ጸሎት ዜና ከረን ሳት ናይ ሐቂ አገልግሎት ይለፋማ ከዋት ነው ተሐፈሎ ምስገሩ ዘመርና ያምስተወለት ጸሎት نايمنيا زعم مزموري لو مالتي عند ناتي قبل هاي تفرقون عنه أنا أتذكر نايمي جمعية official almost مزموري أي سامع خو ما أنتي أنا قريبي تمينة ليه تطلع من سكول شرو تطلع من تخاطبون السباع ناتي هم باهي لذي بوه لتا مزمور تنيرين I think it was سباع مزمور ده Praise God نايم حاجة بس حسنا مسكرنا زعبا سامع لهم نايزها مدري نجرسي مش ملك أي ملأ أنتي ملأتنا كنت كريستوس يسوسي نابو تذكرك كوسي كريستيان بالمخواني تمخنيات جزياو زي كونس قويتها مخواني تتكلم دستي المزبورة معنا alright دعويت عن قوة البارت أخذ زيرا كذلك عن قوة على سبب المراسم عند الناس وايد من الدعم أخذت سيرك على الدايم وقوكو على هلاكو دايم مساكو مسافة ويولد عالم يوات بستفد أبيولد نسعي مسافة ويولد عالم يوات بستفد أبيولد أقوسي كريستيان بقواني لكريستوس لنسعبه دسيلوني عبيتو بمباري دقنا بمباري أقوسي كريستيان بقواني لكريستوس لنسعبه دسيلوني عبيتو بمباري دقنا بمباري تلا مفتكاي دوي نزلكو عن
نعي بسيوني سنكا بزيوني من باري تريوني وقصاي نعي بسيوني أقوسي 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 كريستيان بمقالي لكريستوس بسحبي عبيتو من بري دقنا بمولاي أقوسي كريستيان بمقالي لكريستوس بسحبي يسيرني عبيتو من بري دقنا بمولاي نزل مزموري كنت تايملس وهذا عندي بزمن مشابه أقرأ كل جزء مزمورات حتى ህፃናት ኮይና ህፃናት መዘመር ኮይና ዝምራዝ ነበርና መዝሙር ያኸኣሊ እቲ ፅቡቕ ነገሩ ዋላ ፓርት ገብራ ነይርና ሽዑ ተናዋለ ሕጉስቲ እየ ንብልቶም ወዳት ሕጉስ እየ ኢሎም ዝምብሩ ገለ ከምስታይ ከኣኒ ነው የማር ፀጋም ዘልያ ትብል ጀሆም ኢላት ነይሩና ግን ሓንቲ ካብተን እንታይ መስ መዛሙር እያ ዝበልኩ ኣነ ዳንሃዊ መዛሙር ካኽሪኦ ከለኹ ብዙሕ ይኩሉ ኣይኮኑን ዝኽእል መብዝሕትኡ ግን እንታያለዎስ እቲ ዝኸዶ ሬንጅ ግብሕ ዝበለ ሬንጅ ሕጂ ኣብቲ ሽዑ ግዜ ሙዚቃ ትፃወት ነርካ ዲኻ ጊታር ትፃወት ነርካ ትኸውን ምስ ኣልዶ ኣቢለ ከዓ ካልእ ትፃወቱ ዓይነት መሳርሒ ሙዚቃ ኣለካ ዶ ሽዑ ሳልሰይቲ ከዓ ኣብተን ካሴናትካ ባዕልካ ዲኻ ተፃዊትካዮ ሓደ ስትረኺብካ ዲኻ ወይ ገለ ብሙዚቃ ዝደገፍካ ነገር ኣለካ ፍቃደኛ ትኮንካ ከዓ መን ሙዚቃ ካብ ተፃወተትካ እዛ ቀዳሚት ካሴትካ ከዓ ትትነግረና ፅቡቅ ናይ ሙዚቀኛ ኔራት ሙዚቀኛ they should be take all the respect actually the credit no music I couldn't hear guitar ኮፍትን ኔረ መብዛሕቱ ግን ኣብ 94-95 እቲ መዝሙር ድማ ሸውዓታት ይወስድ ስለኒ መብዛሕቱ መዛሙር ማለት እዩ ሚውዚክ ግን ኦርፋን ከለና ፒያኖ ዘምራ ፒያኖ ወጥተት ነገር ዊን ፒያኖ እናተረስካ ማለት እዩ ወይ ናይ ተርፎን ማለት እዩ እና ጊታር ስዊች ገይሮ ማለት እዩ ጊታር علي نتفاهم يرى تمهير نتي أنا خزمور زدلقو مزامور جن كامباني برومير كزمر خلوا مزامور جاكن بالميوزك يكون simply flow يرو نصل من خلنا خمسة عند وزور بوري لعرقنا توم زيكني تاتو سيدي عملتي سلمون زبان يرجع كندا لو and guitar sound اللي so كان chord يكون ده sound melody sound ግን እሱ በጣም እኔ ጊታር you know in part ገበረን ግን ነጋ ወይ ማለት ነው ፓርስ ነጋ ልጅ ያቆሉ ብዙ ሃይዞሎ ጊታር ጻዋት ስለነበረ good guy and ten እሱ ጻዋትን ስለነበረ ኮሮ ሬዲንግ ስለነበርኩ አትዘውና ቢል ዲዚ አጂ ለግለስ ስለነበረኝ በካባ አገር ሲለፈት ይነከር ከመሆኑ ማለት ነው ስለዚህ ሰኔትን ኤክስፒሪየንስ ናይ ጊታር ኣብ መብዛሕትኡ መዛሙር ብፍላይ ተቐዳሚት ካሴት ግን ናይ ተፃወት ምባሌ እዚኦም ኩሉ ሰዓት ተፃወት ስለነበሩ እሰይ ስቲፋኖስ እና ፓስተር ዘሎ ገብረ ኢየሱስ ዝበሃል ኣሎ I have no idea where I come to ክብሮም ዝበሃል ብዙሓት ባንድ ኮይኖም ገይሮሞ ተቐዳሚት ካሴት እናተ
تريسلك خلايت كاسيت ما جوسي يوسف يوري مالتي هي كله نفسي مليون مالتي سلازي مثل تي تناي ميوزيكا سنس على تي براكتيكال ده كتاب فاهم هاي مالتي سول install guitars were color excitement at least again that's nothing music that's nothing was more than a camera color كل بحسب ما تنكلونا كمين يرمى للآن كأغانتي كاسيكا نبتا استوديو بلسي نقول ليش شيء قدامت كاسيكا يتملى كلا بوطاطات من التداري مثلا تزنبر استوديو church, تجزاي from أتوجيتي cassette and stereo cassette tape نيرا then record صغير كام ما أتصور ما واحد يقول مهال cover تسجل فنيه then سبب ما بجلس لدين يقول واحد نها كم حدش نتيجة من أخيه كم حدش يقول لك خونتات مش قمين يعني ولا بزكتهم كوهل ونقل quality فوتي مارتي spray فوتي and سكنبرا بلس أقل قالي تايمنا كاسيت كمان اللي يمسور كاسيت كمان كلها على راح نسمع مقنعات والمحجي كاسيت زي جنا على طبعا أمريكا and then يغني لي كبرتي هذا بيت سرج كالي سيري بس يغني قل كاسيتي نيوتيتي تسمع على الواقع تسمع سفل الواقع جي إن سنستي فلا يموز مثلا وينس تحسوس تسمع على الواقع زي كوينو بزرق تاشمير برمالتي زي أول سيئات يعني تسمع خونا قانيت خونا هيدا مالتي تي practice مملا نوي كيلو نعمون قبل أنا أمسي كمان لني حاشي quality studios اللو رخيبة الخبيرين مالتي background مساعدهم نتزارر يراد ما studios بحالو beautiful تسبلو خانا وعلنا تيو إيه يرجلز بحالو مالتي ساعدهم معافتاتي مذكاري يوم studio نانا قلنا مينيم حانت ما تقولنا يوم نتكنزل بسوسلتي قلنا and يذكرني زراريهم على church فلاتي music حالك تزنورو فغالين نتاقين وقت نتي كاسي أبستي أبتني على كي ميزاني على بسلس مانكن تي بلس استوديو سيزرو فيتزرو واليتزرو ساوند تراكترو النبينو نالو تتقاقخاسي نعاد رايح أرموان برضو خول داش مباري دي كان مانكن كاو كل لما تدمس تستي فاني كانت تستي مالتي then أموداتا ساعات كيتلقيها تا كيبورد نتنقل كيف كيتلقيها مالتي كاب مثلا كاب كفو حقنا يكون جس كاب تريم فلات كاب حسابي عندنا حالة قالنا الوقت تزربون إلى جزيو نخلي نسلة مبرب تجزيتين مش بنصرح النهاية نقول ننتظر كل ما أتنعل حكم ما لو نسوا إنه ترى معنا المالتي finally ACS مالتي كلمة نسوا بالو تاع organize خيرني أمستم عليه يوسف على محل ما ذكرني network rich guys لازم أبغى network one كيف ناخذ على وديس turns out to do whatever hand casio music رخينا مالتي هذا literally أمسينا لك بزي أخذنا لينا إننا أبتي studio ستنا وياسي شش لا كمالتي هذا كمان تيار أنا يكون من صوت اللي يومنا مالتي was embarrassing لازم أنا وين كنت رسول سنة مقلتها to church فايلو تا studio ما ملينا يعني سأري توز وانا تسمع وانا in fact مع سامي عن كابو ديسامبر وعطا تسجل الناس يوم and مريم علو وتوم سخل كروني دما
ድሕሪ ዝተወሰነ ግዜ ተፅሬቱ እዮም ንሳቶም ባዕሎም ኣብኡ መሊኦም ኣለዉ ማለት እዩ ስለዚ ሓደ ግዜ ነገራት ክትጅምር ከለካ ዋጋ ከኽፍለካ ክእል እዩ ግን ብንጹህ ልቢ ብምርዳእ ብትዕግስቲ እንተሓዳ ነገራት ጌርካዮ ንኻልኦት ነገር نعم حتى كي أخرى لما عندي زي ميكروفون يمكن ندي حجب تاخم عزبة قناتات ذات مالي كني كسر سيدي ما على الدنيا كمين من أبعد أتي جبرة من سقس كمين من أبعد like church بزقان أنا قلت زي تبي كفكي وعند صحابي تزلك مسارح زي الأعتقد أن تشعر بزي كل مرس يطلع شعور من الدنيا بتتنورس كمين من كبدا بتعمل كحسب زاني حيكون أقمزي حجاب زي كله فاسيلتي سالو ولا حد تشجع مستسيلا نرسي أو أنتي لك حسبات الأقوى لكن ده بتعمل بيني مالتي كمزي تجاه حتى كا عندنا تيجا dan نغزارو كاس كحسب زاني هيس مشتي مس ما ستتجمعوا كلش بقى خبر عملاق ستتجمعوا دسيلو كأي حد تخافلوا واقع بلس ما دسيلو كأي حد تجمعوا ولا تسمع كان جرات تي بزح فتنات تصير كورس كذي عن سيل مليون دجنا خدمت سود دجنا جلس give up تقدرها قال لي سايس أيقون المالك I remember مستقلكو تي أنا تعرف توصيل عندي مسيحة بالسبيطان and تلمقتاتي تودي almost مالتي جرينا unpaid leave أتي مالتي مسكلكو للتعامل كذا مستقل ومو بزسوا أمر خينا شو أتيفك زمان قرتدي بيننا فأنا أمر تحزم مالتي وكأنا سيدنا حقق بريدي برفع كايبون مالتي بس just did everything كده لكن مفرنا في لسه جميع الخير كل مالتي and last time the team had trouble okay was حال حالك زين تايا organizational صراحة تنع حاضر بتاع كان خلق تايا الدروني بستفاد من كذا واحدنا كمان خير واحدنا communication كمان خير وزكرة مغانمة جمع زي تفتنا الحجي كجبار you know جيجا وانتربرينورشي كانت protective من كمان خير مالتي good أمر لا أمر كاس yeah you know absolut عندنا لما you know it could be for a good reason الكلام أو نتحاسب أنا تحسس بعض لكن نسبوع مثلا زي ما رديكم مساعد حزب الربابي لاني حاول مالتي مسارح الموسيقى مفلاتي يحجز دو زبرو لحالة زمارتي مالتي يحجز دو مالتي قدك فاتو زلو ودي كان حسن I think يحجز مخنياتو قال على النت جيتار حيزة الناس اللي فوقه تزمر مزمر على الموسيقى which is it makes it more beautiful. The rhythm, the bar comes in the hexagon. تغني تون hexagon مالتي. The fact that the music had mark sound كان غاب نوعنا نسمع تقول لك مالتي. مثل هذه المودة سنة حالما تي كتب عصا سفن you know نتموز موريون نتزيم عيون نتقرأتي كم وحزي كم مسك يخليني حسبنا من الأمر الموسيقى أخو كله زي موسيقى نعم نخبل عليه أنظام نخبل جنب الموسيقى أخو كله مور تايقون كمتي مغالطي اللومو كتسنى حاجة بكا عليه تعتخلت ما يحجزك عليه the time في تاقارا ما أسكمت بس ما أسكمت تشمر ما يحجزك عليه سلازي I think music انتزكى بجانب من السماء من كلام معدل تزغلوني حال خط زمارة أنتوعي تراسبوان ميوزيك ونمور مرحب مالتي فقط أبناتنا إلو so narrow one number كمز ميوزيك لقوان حالي أنا نتحانش قوان بخطوان قال أتفلت ممكن حالي قوان بخطوان تفلت قليل نقر مالتي
يتحاسب زمان من أرجيتان تخلقون كان أورغان تخلقون بيانو تخلقون ما قليل لسه بيبقى يشوفوا صوت كراري أو ما تجي المو at least هذا ويكلتها ماستر ميوزك ما سبوبي زي حنزون الفكرة اللي تبي دام تخبر روتشنس إنه كم حتى أورغان تراي قدرت تحسي كل عين مسارة موسيقى إنها لو أوركسترا ممكن إنه عازب بان اختصاص مخال من سبوبي الذي يتعاون. نايس. بيلو عينت مزمور أداني خمرة خمرة. I think the most recent مزمور درجة موضة الصحة كان حكيتي بحر الرسالة. If I can remember it all, I heard the crow and the cricket one. حكيتي بحري مرسى دربي حكيتي بحري مرسى دربي مبرك كم زر على سايد عربي تمحير حتى السكون السلام عرفي تم تراحيري حتى السكون السلام عرفي تم اسكدقي نبتيك الألو مولد الأم كبار انت قبر ليكم أسيو بزبيو التناي مسكلك الراي بينو ويقوليو انت قبر ليكم أسيو بزبيو التناي مسكلك الراي بينو ويقوليو هاليلويا كريم مليسي هاليلويا كريم مليسي I said por eso que gagime I said por eso que gagime I said por eso que amesquine I said por eso que amesquine بحكي زي سجاب عشان أملاك جايبنا أمسكينا ويمود علينا كازناي مزمور يشتغل تكمل ordained minister يخا PhD لكابتا كلامون أذكر إنه متى يخا يكين bachelor's master's PhD. The master's missional leadership view. The PhD is social integration and human development. Integration is very important. ምክንያቱ እحنا ስደተኛታት ስለሆነ ማለት ነው። ቲጂ ጆሴፍ ሄርሽ በአካዳሚ ሓደ ጆሴፍ ዝበሉ ምክንያት ዮሴፍ ተሰዲዱ ንሃገር ተባይዙ ንሃገር ካለ ዓለትን ቋንቋን ካልቸርን ተጸናቢው እግዚአብሔር አምላክ ዝሃቦ ድማ ጸለለ ቢሎ ማለት ነው። then released ኮን ድማ ንኻልኦ በረኸት ኮይኑ ማለት ነው። አፍና እንግሊዝኛ ራይም ተገበሪያ ጆሴፍ was persecuted, he was immigrated, he was integrated, and he was exiled and released to serve others ማለት ነው። ንበረኸት ኮይኑ ማለት ነው። ስለዚህ integration at English it's a big topic, a political topic. Every 5 years our integration was mentally مرات مرسو our immigration integration ብዙ ከመዛረው ማለት ግን ከፖለቲሻን ማለት ግን መንፈሳዊያን ከመዛረው ሊሉ ማለት ነው። ምክንያቱ
እግዚአብሔር ካብ ሓደ ቦታ ናብ ሓደ ቦታ ክንቀሳቀስ እንኽእል ብዕላማ እዩ ማለት እዩ ንኣብነት ዮሴፍ ካብ ዓዲ ወፂኡ ንዕላማ እዩ ኢንፋክት ንስኻትኩም ክፈይ ሓሲብኩም ኣምላኽ ግና ንፅቡቅ ለወጠ ኢልዎ መዓስ እዩ ኣብ ግብፂ ኮይኑ እንታይ እናገበረ ኮይኑ ኣብ ግብፂ ኮይኑ ንካልኦት በረኸት እናኾነ ኮይኑ ማለት እዩ ዝፀብለል እዩ ማለት እዩ ዳንኤል ክንሪኦ ከለና ብምክንያት ናቡከደነፆር ናብ ኢየሩሳሌም ኣትዩ ነቶም 3 መናእሰያት ወሲድዎም ይለና ንሳቶም ኣብ ባቢሎን ኣትዮም ትምህርቲ ከለዳውያን ክመሃሩ ኢነው 3 ዓመት ርእሶም ወፊዮም እንደን ዝግባእና ኣምላኽ ፍርሃት ነይርዎም ካብ ትኽፉእ ከይረኽሱ ሓልዮም እግዚኣብሔር ኣብ ውሽጦም ዘቐመጠ ድማ ፕሪዘርቭ ገይሮም ድማ ኢነው ኣብ 4ይ ምዕራፍ ክንሪኦ ከለና ናቡከደነፆር ኣምላኽ ዞም ሰባት እዚኣቶም ይባላል ማለት እዩ ስለዚ ኣብ ማእከሎም ኮይኖም ኢንተግሬት ገይሮም ኣይደንቲቲ ናቶም ከይለወጡ እቲ ክብሪ ናቶም ትባሊ ናቶም ግድይዎም ስለዚ ንሕና ፅቡቅ ነገር ኣለና እምነት ኤርትራውያን ተቐበልቲ ጋይሽና worship ናትና is so powerful እልልታ ኣለና passionate ኢና እቲ ዘለና ክንህብ እቲ ዘይብልና ግን ክንቅበል ይግባእ ናው ኢንተግሬት ጌርና ከመይ ጌርና ኢና ንካልኦት ክረብሓልኩም ካብ ዝብል ሓሳቢ እቲ መፅናዕቲ ዝገበርኩም ማለት እዩ and it's a big topic and it's a pioneering it's a snack flight parallel relation ዝበሃል መንነትካ አይደንቲቲ ናትካ ከይቀየርካ ምስ ኣሜሪካ ናብ ኣሜሪካ ስለዘለና ናይ ግድን ኣይኮነን ኤርትራውነትካ ክትገድፎ ማለት እዩ ናይ ግድን ኣይኮነን ባህልኻን ቋንቋኻን ክትገድፎ ማለት እዩ ግን እንታይ እዩ ኮሚኒያል ዝኾነ ቫሉስ ኤንድ ፕሪንሲፕልስ መፅሓፍ ቅዱሳዊ ዝኾነ ሒዝካ ግን ምስ ካልኦት ሓቢርካ ክትሰርሕ ትኽእል ኢኻ ማለት እዩ ዘለካ ትህብ ዘይብልካ ድማ ትቕበል ስለዚ እቲ ዘፅናዕኹ ዛባ ኢንተግሬሽን جنابتا قد حطيت خيتي حسب بيت كريستيان كاخ بلا يدفرني كي كريستيانات جن تمرتنا تأكلها بزبها نجرسي كقومو كتصارمو يري بزح كيزي كم تيجيهم ساعة وصوي كم زلاي قدم الناس عملها تلقون دليل يوزو للعينة تمرتنا تأخذ كم يوم جنزبرو ولا ما سبب حرم الناس عملها تنزل كنسي كم زلون بعد سجلوا بتاعهم زلوس سرعوا كوني عايز يسمعني هنجي نعرف سنتاي كسيبوكا كندو خد كيبت مشتي مالتي حد حطيتي على كاليتي أنا زحجز ولا لو نتاي بالكايو بس ألقوا بينا خا تناي أكاديمية وتمشتي أبت أدرس لوزات كا مينستري مهم يحجزون نتبل. I think the تذكرني استعمل خندق رئيسه الحاكمية تتواصل ግን ትምህርቱ ትርጉሙ ግን እንታይ ማለት እዩ መንግስት ኣምላኽ ቅድሚ ካልእ ክትሰርሖ ኣለካ ማለት ኣይትምሃር ማለት ግን ኣይኮነን ማለት እዩ እንታይ ትገብሮ ዘሎ ኩሉ ንኣምላኽ ዘኽብርን ንካልኦት ህዝቢ ድማ ዝባርኽ ክኸውን ከሎ እዩ ንኣብነት እግዚኣብሔር ኣምላኽ ዕላማ ኣለዎ ዋላ እኳ ዝተፈላለዩ ምክንያታት እንተለዎት መውፂኢና ናብ ስደት መውፂኢና ማለት እዩ ንካልኦት መፅሓፍ ቅዱስ ዘሎና ኣብርሃም ብምክንያት ጥሜት ተሰደደ ብለና ኦኬ ዮሴፍ ከምኡ ብምክንያት ኣሕዋቱ ዳንኤል ወዘተረፈን ድማ ምክንያት ናይ ፖለቲካ ወዘተረፈ ናኦሚ ሩት ወዘተረፈ ብምክንያት ጥሜት ኩሉ ዓይነት ምክንያት ክህልዎ ይኽእል እቲ ዕላማ ግን እንታይ እዩ ኣብ ነፍሲ ወከፍ ጉዳይ እግዚኣብሔር ጉዳይ ኣለዎ ማለት እዩ ሕጂ ኣብዝስ እግዚኣብሔር ከመይ ይኸብር ኢና ክንሓስብ ዘለና እቲ ድሌትና ባህግና ኦፍኮርስ ጽድቅን መንግስቲ ኣምላኽን ጽድቂ ብፍቓድ ኣምላኽ ብሓሳብ ኣምላኽ ምምልላስ ማለት እዩ መንግስቲ ኣምላኽ ድማ እንነው ወንጌል መንግስቲ ኣምላኽ እዩ እግዚኣብሔር ካብ ዝኾነ ይኹን ነገር ንላዕሊ ክብክብል ምክንያቱ ናይ እግዚኣብሔር ሓደ ፍቓድ ኣሎ ብሰብ ክድሕን ኣብ ፍልጠት ሓቂ ክበፅሕ እምበር ብናይ ሓንቲ ነፍሲ ሞት ኣይደልን ካብ ኮነ ኣነ ኣብዛ ዓዲ ኮይነሲ ከመይ ገይረ እግዚኣብሔር ክኽብር ማለት እዩ እዚ ማለት እቲ መንፈሳዊ ሂወትን ኣገልግሎትን ኣብታ 4 ኩርናዓት ናይ ወይ መናድቕ ናይ ቤተክርስትያን ኣይኮነ ዘሎ ማለት እዩ ካብኡ ከተከብ ፅቡቅ እዩ ኣብኡ ከተምልኽ ፅቡቅ እዩ ካብኡ ሒዝካ ግን ቢዮንድ ክትከይድ ግን ንኣብነት መንፈሳውነት ኣብታ ቸርች ዝግበራ
8 ساعات ወይ 6 ሰዓት ይቆነሲ አብሶም ሚትን 68 ሰዓት እንዲደሉ ኣብ ነፍስ ወከፍ ሰዓት ኣብ ትምህርት ካድዩ ኣብ ስራሕ ካድዩ ኣብ ቤት ካድዩ ኣብ ትኸዶ ዘበለ ኩሉ እግዚአብሔር ዝኸብረሉ መንገድን ላይፍ ስታይልን ነው ማለት ነው። ሞተ ትምህርቲ ይሕግዘካ እምበር ንኣብነት ለሴን ይበል ሓደ ናይ ኤጁኬሽን ሚኒስተር ኮይኑ ንበል ወይ ዛዕባ ኤጁኬሽን ኣስነዩ ኣብ ቤት ትምህርቲ ንእግዚአብሔር ከመይ ገይሮም መምሃራን ከም ዘኽብሩ ተምሃሮ ድማ ቅድም ፍርሃት እግዚአብሔርን ጽድቅ እግዚአብሔርን ዘለዎ ዓይነት ላይፍ ስታይል ከም ሲሉ ክገብር ትኽእል ኢኻ ማለት እዩ። That's what they did. በዓል ዳንኤል ከምኦም ገይሮም በዓል ዮሴፍ ከምኦም ገይሮም ማለት እዩ። በዓል ዮሴፍ ኳ ቸርች ይኮነ ነይሮም ኣብ መንግስቲ እዮም ነይሮም ማለት እዩ። ስለዚ ኣብታ ዘላ ካረንትሊ መንግስቲ ሞቱ ዘለኻዮ ቦታ ኣብቲ ኮሚዩኒቲ ኣብቲ ሶሳይቲ ሲ ሪፍሌክት ክትገብሮ ዘለካ ንእግዚአብሔር እንጂ እግዚአብሔር ብምንታይ ኢሉ ሪፍሌክት ዝገብር ንኽእልና እግዚአብሔር ብፕሪንሲፕል ናቱ ብሕግታቱ ብስርዓታቱ ብመንገድታቱ ብመምርሒታቱ እዩ ማለት እዩ። ስለዚ እዚ ንምሳሌ 19 ንኸርኢናዮ ሕግታትካ መዘሙራትካ ስርዓታትካ ተኣምራታትካ ዝብሎ ብምሉኡ ፕሪንሲፕልስ ማለት እዩ መንገድታት ናይ እግዚአብሔር ንእግዚአብሔር ክንፈልጦ ከለና እዚን ከምቲ ናይ ቀደም ብዙሕ ጊዜ እግዚአብሔር ጨሓም ሰብኣይ ፀጉሩ ንሰላስታ ገለ ከምኡ ይኮነን እግዚአብሔር ፕሪንሲፕል ማለት እዩ መምርሒ ዘለዎ እዩ ማለት እዩ። እሞ ትምህርቲ ክሕግዘና እዩ ዘለዎ ሰብ ከዓ ክመሃር ዘለዎ እንታይ ትምህርቲ ዮም ንሕሪልክኒ ናይ እግዚአብሔር መንግስቲ ሰፊሕ እዩ ኣብ ቸርች ጥራይ ኣይኮነን እተን ኣገልግሎታት ኣብ መብዛሕትኡ ወይ ሽማግለ ክኸውን ሓደ ወይ ከዓ ፓስተር ክኸውን ወይ ከዓ ዲያቆን ክኸውን እዚ ጥራይ ኣይኮነ እቲ ኣገልግሎታት ሓኪም ኣብ ሕክምና ኮይኑ እግዚአብሔር ሪፕሬዘንት ክገብሮ ይኽእል እግዚአብሔር ብዘኽብር መንገዲ እናሓከመ ኣብኡ ብላይፍ ስታይል ወድሙ ዝመር ኮይኑ ብሓጎስ እናሓከመ በቲ ኣብ ውሽጡ ዘሎ ሰላም ድማ ንካልኦት ሰላም እናወፈየ ዋው ከመይ ጌርካ ሰላም ናይ ሰላም ሰብ ኮንካ ከመይ ጌርካ ሕጉስ ሰብ ኮንካ ከመይ ጌርካ ትሪት ትገብረኒ ኣለኻ እንታይ እቲ ምስጢሩ ተኢሎሞ ወል ጌታ ኢየሱስ ክርስቶስ ሊትራሊ ኣብ ትኸድዎ ዘበለ ኩሉ ንእግዚአብሔር ሪፕሬዘንት ዝገብር ኢንፋክት ኣብ ሓድሽ ኪዳን ኣምባሳደራት ክንብለና ማለት እዩ። ኣምባሳደር ካብ ዓዲ ወፂኡ ኣምባሳደር ዝኸውን ማለት እዩ። እንታይ ኢኻ ትገብር ነታ ናይታ መንግስቲ ዘለዎ ፅልዋ ካልቸር ናታ እንታይ ምኳኑ ኣሰራርሓ ናታ እንታይ ምኳኑ ፕሪንሲፕል ናታ እንታይ ምኳኑ እዩ ዘላሊ ማለት እዩ። ንሕና ድማ ኣምባሳደራት እዩ ኣበይ ኤቭሪዌር። ስለዚ እቲ ትምህርቲ ይሕግዘና እምበር ንመንግስቲ ኣምላኽ ይሕግዘና እምበር ንወንጌል መስኻክር ክንከውን ፅልዋ ክንገብር ኣብ ኩሉ ማለት እዩ። እሞ ኣይ ቲንክ ንመናእሰያት ብፍላይ ኣይ ኢንኮሬጅ them to learn ክተባብሩ ክባራትዑ ሞር ኤጁኬትድ ክኾኑ እዚ ድማ እቲ እግዚአብሔር ኣምላኽ ዘቐመጠሎም ማለት እዩ። ሓካይም ክኾኑ the world is so big ማለት እዩ and the field is so massive ማለት እዩ። we need lawyers in Kenya. Okay, ንኣብነታት ናይ ትምህርቲ ሚኒስተር ከም ተቐዲሙ ዝበልክዎ ሲ ኢማጅን ሓደ ሲ እዞም ኩሎም ተምሃሮ ሶዶማውያን ክመሃሩ ኣለዎ ክኾኑ ኣለዎም እንድሕር ኢሉ ሲ he is the guy who is holding the authority ማለት እዩ። ኢማጅን ሓደ መንፈሳዊ ሰብ ኮይኑ ፍርሃት ኣምላኽ ዘለዎ ፍልጠት ቃል ኣምላኽ ዘለዎ ፕሪንሲፕል ቃል ኣምላኽ ዘለዎ ኣብቲ ቦታ ዝኸውን he could say no way ክብል ይኽእል ማለት እዩ። ስለዚ I think the narrowness ካብ ፀቢብ ካብ ድኻ ተሓሳስባ ክንወፅእ ክንክእል ኣለና። እግዚአብሔር ብምንታይ ዝኸብር እንተሪልና ብናብራ ዝኸብር ብላይፍ ስታይል ዝኸብር በቲ ፕሪንሲፕል ዝኸብር ማለት እዩ። ኣገልግሎት ፀቢብ ክንገብሮስ ኣይግባእናን። ንእግዚአብሔር ዋይ ንዕክኖ ንእግዚአብሔር ንምንታይ ንልኩዖ እግዚአብሔር ንምንታይ ንእግዚአብሔር ኣብ ቦክስ ንእትዎ is more than that ማለት እዩ። ስለዚ everywhere ቅድም መንግስቲ ኣምላኽ ፅድቂ ንደልዩ ማለት ብፅድቂ ዝመሓደር ህይወት بفرحات أملاخ تنبر لايف ستايل كله زلك زبر دمو financial business man كتكون متخليها lawyer كتكون متخليها حكيم كتكون متخليها فرداي كتكون متخليها تبغى زبر كله كن نقدر أغير زخبر نسبي مرخص خون بتاع نزمر amazing
مسأ I think تخرجنا إلى حسب زي أيضاً كار إنتك أبسلت مزمورا زعني اسمه بحزمي كل نجار كان زي نعكس أنا بقيت أخذت سلت كمان مالتي ولا أنا personally كم زغت بلود أهم كل doesn't mean مش كل جريف كاتينا مدري كنا بلود هذا زي أبيض principle كده في مالته يكونه تلقي زي أبيض زي خبر نجارنا من بار مالتي راني زمرنا تسمع زخبركم تعزتنا زي بيرباركم بتزنح جزء أسم تواركم تكون تسفعنا قبلنا نلوم عندي نبرنا بس حاولنا زماري دانيال هبتاي نبرنا على ناس ودينا لنا زي بيرباركم سلام كتاركم نمسكن لو مخانة مسكانة لو مخانة إلتا لو مخانة مسكانة لو مخانة إلتا لو مخانة دهاي مزامورنا إزمة دبزي مزامورنا قدمن حجن بعمقت زدسس بحبرت زمرتن موزيقኛታትን ኤርትራ ኣብ ሰሜን ኣሜሪካ ዝዳሎ መደብ እዩ